جاسم؟ ہاں۔ ترا چونے دوتلے روگا ئے؟ جستا مکن مصدق، من بیماراں۔ اللہ ہیر بکن تئی سرا۔ چونے ترا؟ من گندے ترا مزنیں گولی ء دستیں۔ مصدق، میدے بیماری منی سرا کپتا، ای میدے منا کوش، نہ شپا من واپسی کلی، نہ روچا منا آرام کلی۔ آرام من واب نہ کپاں۔ من نزاناں ای میدے علاج من چطور بکناں، ای گولیان ورگا منا دم بو۔ تو وترا وسرا کش۔ اچو گولیانی ورگا تئی گردہ ہراب باں۔ من ترا بلوچی شریں سوجے دیاں۔ بلوچی سوجے؟ چوشیں نیکیں کارے بکنے مصدق، سک شریں۔ تو پلینا زانے؟ ہو۔ پلین میدہ تئی وڑا ہراب بیتا۔ شیا بینگ گوں زگریں شیرا مکس کتا وارتا، انی تو ڈوکی دپا دے ڈوکاں درشی۔ ہو، ہاں۔ مصدق، بلے منی کرا زگریں شیر وڑ بی۔ بلے من اے بینگا چہ کجا بیاراں؟ منی کرا بینگ نی۔ بینگا پریشان ئے؟ بینگا تو برو کنڈ کرا، کنڈ تریکی گری دا۔ کنڈ؟ کجا کنڈ؟ تو کنڈا نزانے؟ کنڈ ہمے تارکیں نا کڈ بروان۔ بلے ما اشکتا ای وتی بینگا ہر کسا ندا۔ تو برو کرا بلکہ ترا دا۔ ہمے تارک پراہیں پشکی گورے نے شادوس چاہتا نشتا؟ آؤ۔ شر بان صوب سرا رواں، منی سوانی واڑے۔ تو شے نہ وارتے؟ او برو، ہیر بی۔ ہیر بی، ہاں؟ او۔ بلے من رواں چارانی چکاسانی۔ برو، برو۔ بیا، بیا، وا۔ بچہ تو زار ئے۔ بیا دنا۔ بیا سوتم بی۔ بیا درستان وا۔ بیا نا۔ ہاں۔ بری۔ بیا، بیا۔ بیا۔ نا وا، تو وا، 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 وا۔ تو کتاب دات شو کلام آگے۔ بیا دا کای ور سوتم بی نا۔ شپاتی ور رنگ من کار کنا۔ نابودی کمت تو۔ اگہ بودی کے بچرے من دست کا تو وارتے تا شو۔ بیا اینگو میں۔ واہ، تو ماشا سیری نام نزانے۔ یہ کہیں لیٹ ورانے چو مشکے گا۔ سلام علیکم۔ وعلیکم سلام۔ واجہ تو جوڑ ئے؟ شکر۔ وش ئے؟ شکر الحمدللہ واجہ۔ ریٹ برابر ہاں۔ واجہ من تئی کرا کارے آتکگاں۔ چونیں کارے بارے؟ تو واجہ کمو کلات سرا یارا۔ ما و کلات سرا ایر کاں، بلے شومے برکت پیسر تری آت۔ گوشی منا اشتر شیر دے۔ من اشتر انگا نزاتگاں۔ من شما کجا چی شیر بدیاں؟ منا اشتر شیر ضرورت نہیں۔ گڑا ترا چی ضرورت ہے؟ کمو جالا یارا۔ یہ اشتر کا نہ وا من ایر آیاں۔ اشتر نانوکے نہ تو یارا قربانا، تو یارا۔ شہر تو شے یارا۔ یا من استاد نگنا سر تکار چکار رگے یارا۔ بسم اللہ۔ اوہ، کپتے پرشتے تے پیرے مرد ترا کاوس مگی، میں ہٹ نہ جوڑا، نی ما یارا۔ پوچھیں۔ یا من بگر گوا۔ یارا۔ نماسگا مارا سار کپے، نی ما ایر کپت نہ کرے۔ بسم اللہ۔ روز مدد جند پرشی۔ اے نہ چھوا گنو نہ ہو جنگا۔ بلے بچا، اشتر شیر من روشن نیے من کیر راست۔ بابا، منا اشتر شیر ضرورت نہیں، تو پرچے را دور کتا؟ یا دا بنے من تو واسطہ آپ کے کارا۔ بابا، ما آپ ہی نہیں۔ آپ یہ بوار چو مکان۔ ما نورا آپ، آپ ورگی نہیں تو بنے۔ انا۔ ہاں، بکتر چون، تر چون ما آپ ہی نہیں۔ بسم اللہ۔ واجہ بیماری سرا منی کا کپتا شے منا کوشت۔ کراچی روگ منا دم بو۔ زر ہرچ کنا منا دم بو۔ ما ہنچو چی زر الیلا بیتا۔ گڑا۔ ما تئی کرا اتکگاں۔ واجہ ما و ڈاکٹر نہ، اور ڈاکٹر۔ ما زانا تو ڈاکٹر نہ۔ گڑا۔ منا یکیا سوج داتا۔ ہاں۔ کہ تو بینگ با کنے۔ بینگ؟ او۔ بینگ واجہ من کرا موچیں۔ بینگ موچ من تشکی بدے گو تر ثواب رسی۔ ہے، تن بینگ کوٹک تو کم تر بدے ہاں۔ بینگ شر گرگ لوٹاں، جنگلا روگ لوٹی۔ منی بینگ پتہ نہ ہیلا نیک بسر۔ تئی بینگ واجہ کہے نہیں لی؟ منی بینگ واجہ مشہوراں، ڈنی ملکاں، بارن کنے، گتری کنے، دبئی کنے، کویت کنے، ہر جاگہ منی بینگاں لوٹوکاں۔ واجہ منا کمو بینگ چار بدے، من بزگاں، ترا ثوابے رسی، من بیماراں۔ منی بینگ واجہ تئی وسا چہ ڈن، یہ ڈنی مردمانیگاں۔ اچھا، بل ڈنی مردماں، ڈن وا بینگ مچیں، چی اٹلی آ کے، جاپان آ کے، امریکہ آ کے۔ نیک بسر، آ بینگ نیا، آ بینگان مانا، ریاض بینگان مانا، یک، آ بینگان دردا نورا، دوشی انورا من سرا پون جا، من واسطہ 3 کیلو بینگ را دے۔ واجہ کجام انور؟ گپانی گوش دا کجا انور؟ انور غلام۔ انور غلام تئی بینگا زیری، آ ڈنی بینگا یلو تا تئی کرا بینگ زیری۔ اگر ڈنی بینگ شر بیتنا، گڑا منی سرا دوشی پون نجتا، منی تامی نبورتا، 3 کیلو بینگ را دے من واسطہ۔ آ جوجا زانے، جوج بلوچ۔ ہو زانانی۔ آ من گڑا 2 ماہ زارے، تو من واسطہ بینگ را دے، انور غلام دے۔ واجہ ہاں بیل۔ تو ہان کرے دروگے بان کو بینگ موسم نہیں۔ تو منا بینگ ایراندا بدے، تو ہرچی لوٹے من ترا دیاں۔ اگر بینگ قیمت 10,000 بی من ترا دیاں۔ بلے من تابانا چو بینگ ایرونی کارا، ایرونین بینگ ورگی نیا۔ اے درد نورا دلا نیا آیا۔ نیک باسا ایرونیان بینگا موار، تئی جند میری یہ بے موسمی بینگا۔ من ہمی واسطہ تئی کرا آتکگاں، من مردم تئی بینگ سپایا۔ ہو۔ چہ ہاں دے کا ایرا۔ راست گوشے۔ منا بینگ بچار بدے، من بے بینگا نرواں، بلی من میدہ کشی، من ہمدا تر کال لگا کہ لوگ دپا، بلی تر چینی سر بی، ملامی سر بی۔ منی میار گناہ چی ایں؟ پرچی تو بینگ نہ دیے؟ بینگ زنا کوٹک تو کم ترا بیارم بدے آنے۔ من ہر چوڑا بینگ بیار بدے، من وقت کا تی لوگ تو نرواں بے بینگا۔ بچہ پادا اے۔ من نرواں، من بینگ بیار بدے منا۔ شتو تو ہر ساعت مریض میں اسیرا ممی سے۔ واللہ من میدہ دردا کون، من انچو شپا واب نہ کپاں، ہم بینگ نہ دا منا۔ تو پادا اے بی اللہ بادشاہ پادا۔ بینگ بدے منا، من بے بینگا نرواں۔ ترا کیا را داتا من کرا؟ منا یکے را داتا تئی کرتی کرا شر نہیں بینگ آستے۔ شر نہیں چو ماگری تو ہر سا مریض۔ تو باندا بیا زانے چی ٹیما؟ ہاں۔ باندا صوب سرا بیا من کرا۔ ہاؤ۔ ما جاگے یا بینگے دیتا کد شنکی بی۔ ہاؤ۔ رے گرنی نیما ترا دے نیما انور غلام واسطہ دیم they شر نہیں۔ منا بینگ ہر چوڑا چار بدے، ما باندا کا تئی سرا توک با نرواں۔ شر، کونڈ۔ شر ترا دیاں، دیاں پریشان مبی بینگ موچیں برو انی من سر باتا کا بل زار بیار گوں بی زار میا۔ زر ہچ پریشان مبی، زر من پیسرا تی کیسگ دیاں۔ ہاں، چو شر نہیں۔ گڑا انی برو، انی برو کہتے جند میری مسرا مصیبت میں برو۔ ہے شر نہیں ڈولی تو آتکے ہمدا۔ شر مصیبت ہے، حیراتاں۔ ما روگایاں، بلے باندا ما کایاں۔ ہاں۔ ترا وتی کنڈے بروانانی سوگند بینگا دگرا ندیے۔ شرے نا۔ اچھا تو گنوکے سار منا سوگند قسمے نی مدے برو باندا بیا ترا بینگ دیاں یہ۔ شرے باندا ما صوب سرا پجرا 8 بجا کاں تی لوگ دپا توک باں۔ یہ شرے مصیبت ہے شما پرش وامدار ما۔ حیرات ہمدا جوکے وپتا ما میرا منا کال کا منی بینگا حیرات تو زورت کرے۔ بارے زر یک کیسگا ما مانی مپتا ما ہوشترا وتی کا دے گا، ما ہوشتر شتا یا یک بیتا۔ ہوشتر، ہوشتر، ہر، ہر۔ اے ہوشترا کا دے شترے، بایا باندم تی کپنا کشا۔ حیراتا۔ کونڈ؟ او کونڈ! کونڈ! کونڈ پادا میں ترا کلام کو کونڈے بروانا بگی۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ تو سیر واب نہ بے، پادا نہ رویں۔ حیرت شو، مردم آن مچو پاد کا۔ اوہ۔ من ترا سئے آواز داتا۔ کون، کون، کون کہ تو وابا پاد نے آئے؟ ترا چون ہچ کو اپسے؟ اے شوم، ماما سوبگینے پساں بیتگاں۔ ہمشی ہنی من دل ٹگلے تو حد منا چو گنوکان وڑا پاد کو۔ ترا من حق جنا۔ حق ترکاں بیل۔ والا منا میدہ دردا کوشت۔ من دگہ وڑا آیاں۔ تو منی بینا گے؟ گپانی گوش دا، تو منی بینا گے؟ زا بینا منی کوڈو کو لمبا باستا، ما لانکو چیر جا دپی دیاں۔ حیرا، ما ترا نگو صوبا بیا۔ تو اسر قضا کتا، یہ ٹیم چی گنے اتکی گئے۔ صوبگے نے من گپتا میدہ درد دیا۔ من لاش بیتگاں، کپتا بیتگاں۔ من ہنی ہمشی بوت کتا، تچان کتا تئی کرا اتکگاں۔ دینگا بیوار نئے، مالو ہیں بریں۔ کما تئی میدہ یہ نئے، پورا من گنجاتون داتن درد نے۔ باز داتن ہر روچ درد کو۔ شو تربتا یا روچی سیول اسپتال کے کاش دور دا۔ تو برو تو میدہ کاش، در کے دور دے، تئی جان چوٹ شتے نئے۔ قربان، قربان ابرا۔ آ دتانی بیتا ای مہدے۔ ہاں۔ گاڑی ہنجنا کشے، گاڑی راہ چطور رو؟ تو دل مانگے منا کشے؟ گڑا کمو ما چیزانا، ما گوشتا دتانک میدہ مانا یکے کش دور دی جان چوٹی۔ تو زہم جا واجہ۔ تو دنگا نزانے دتانک میدہ درد پرکا۔ ہاں۔ تو چیا چوشیں ہبر کنے؟ برے منو بینگا گردے، رندا مغرب بی۔ مغرب دنگا دیرے ناسرپد، مطلب بینگا گران دیا، بلے تو من زر رو آرتگا گو۔ تئی زر منا گونا، دلاپے کو زر را۔ ہاں۔ برے منو بینگا گردے۔ زر گونا شر رے۔ ہے۔ پادا وڑا۔ یا کلام گو پراہیں پشکا بگی، یک دو نگیشی کم با۔ بسم اللہ۔ زیتکا کون؟ بے وادے روچ تا۔ پیدا کا ناسرپد، پیدا کا چیزا مردم مزیری، اے؟ حیرات نہ ورے۔ واہ، تو کدی کتا، من اش کون جلدی کا بیوار کتا، تو بیوار دے۔ حیرات۔ ترا بلائیں آپتی لوئی گے گو۔ کئی سیرے کجا رو بٹ پگرگا؟ تو نوشے منی میدہ نبی، انگتی دل سیر بٹ لوٹی۔ یہ من بٹ واسطہ گونے ناسرپد، شے بینگ چیرا دے، بینگ مرچی زوال مبی۔ بینگ گرگا باتاور کسانی رودکی زیرم تو۔ ترا بلائیں منجلے آپ دی گو سیاہ سیاہ یکی مارا کلاگ زیری۔ بے سود، یہ بینگ بلائیں بینگی رودکی نداری، شے ہمیں منجل بداری انگا شر رے۔ نزاناں، بر۔ بزی منجل سود دوم بی۔ بسم اللہ۔ بسم اللہ۔ تا چوکا ماری۔ بیا، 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 بیا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ گاڑی پاڑی کے۔ حیراتی۔ تو چو کو؟ مار کے چو کو یا آپ سے سواری بے۔ حیرات، شرے ڈبوٹے تو دار گیت کا۔ یہ آپ سے دل مانی گیجے نہیں۔ شے گڑا چی کنے برے گو؟ شم برانگو دا پالا کاما اچنا دیانی، من وشتا تو سوار بھی لینگا پیر تر رے۔ اور پیادرا روے؟ اے نہ تی واسم پراڑو کارا۔ بیرے پیدل بینگ لوٹے۔ ہو دیرے۔ دیرے گڑا نین، برے مارا بند کا استرا برا۔ برے شے، برے۔ حیراتی، ہر جاگہ لینگا پیر تر رے نا نے۔ دو پٹ یار تک چیرا کاشو۔ بسم اللہ۔ تو ہرا دا بند گئے؟ ہاو نا، ہرا ہمدا بندے، ہا پالا منا ترا روگی گے، رے بینگا مدا گرے، کمو کانچ نر واسطہ کائیں ہرے دے۔ دے کجا ہرا مردم ببارتگو، بلے ہمدا باستا بازگیں۔ گڑا یہ ہرا بزیر کو برنے کو پالا، ہمودا بند شیز میز چری۔ یہ سیاٹان سر تو چیا باستا بازگیں؟ یہ کولیگا ہری شیطان ولا کے پلی بریں گتے دے کارزوالی کدی مصیبتی مارا دور دا، بلے ہمدا سیاٹان باستا، رت بینگا گرے، شترے۔ گڑا حیراتے شوم کرتو میارتے نا گو، کا باٹا کتے نا لوگا بورتے نا گو۔ ہنگا کچھ شیطان ولا کے، مستر شیطان وتے۔ حیراتے بیسو۔ ما پیرے مردیا من اندری کھانا باڈا کنا، یہ مامی آترا آتا کھان باڈا دے رویں شتر بیہار۔ یہ ایک طرح حق چوشی ماننے۔ یہ نا چھ بہت دکھ دے۔ ہم بات کون؟ یہ بال برو کسی مردمی بوا کنگے۔ یہ بال منی وتی گے حیرات۔ برے رویں، کئی بوا کنگے۔ آنا پورے پال منی یکے یاد۔ ارے بیرے کاسی نے پال میں وتی گے پریشان ہے حیراتی۔ بیا۔ ہاں بچہ، تو اوشتاتے، بیا رویں نا۔ تئی بینگ ہمدا؟ ہو، بینگ ہمدا۔ شومیں مول تپنگی پالے۔ یہ پال سرے مرگ بال نہ کنگزی۔ تو میں جندا کوشارے نے۔ ما بیتی نے حیرات۔ مولا تپنگی زنا کئے؟ مولا تپنگی من پیر کو تریزت کے، منا چی کہ، ما ہر روی پال تو کایا۔ چار کتابے کون؟ منجلے تو من دستا تا نقشے بینگ گرگا روگا ہے۔ پوری سیر سرا بٹ پا گرگا روگا ہے۔ ما نیانگو، ان دلا چا دیکھو وڑا درائے گے۔ تو واب برو گرے بیار، من ہمدے نشتگاں۔ ما بیتی نے بلائیں سیر، ہمیں منجل دستا کرے تو میرا موت بینگا زوال کت کرے تئی واسطہ، اگر بیر چی گوڑا۔ بلا من منجل میں آگوں۔ بینگ لوٹے، ترا بینگ وش بینا۔ بچا کون؟ کائگا ما کایاں گوں، بلے منی ذمہ داری ءَ بزیر۔ چونہ کہ مولا تپنگی منی سرا مان بتاری، منی جندا بدے، من بپروشی دور بدا۔ ناکوشی ترا ہچ کلام نہ دا، تو منی ہمراہ، تو کئی ہمراہ، تو معاملی مردمی ہمراہ، برے، برے، بیا۔ منا ساک تو سے دل جنگے۔ دل جنگے۔ مولا تپنگی، مولا تپنگی، مولا تپنگی ذرا کہیں شو بورتا آسمان سر تا نکپت انگا مٹن دیما، بیا باری من دیما۔ ادا ما بینگے دیتا آروچی بارے کا مولا نگیر تا چارانی۔ اچھا، ہم دے منی حالا۔ چہ ایشیں بینگ، مزنیں بینگے چہ، اوہ، ماشاءاللہ، ماشاءاللہ، پر نے۔ ایشیں کم ڈنگان پہ۔ ماشاءاللہ، چہ مزنیں بینگے، ایشیں 3 کیلو تی مانا، ہرچ وڑا۔ تو چی چارگا چہ؟ منجلا بیار نزدیک تر کلام بی۔ بزی۔ چہ اے بلے چونائی مزنیں بینگی، ایشی ڈنگ پہ کما۔ اے مارا بوا من تو چو اپوگے گا ڈمبریں۔ تا گوشے من بلائیں بینگ گروکیاں۔ گری؟ گرگا منی وا گرا اگہ منا بوا گڑا۔ شی وڑی ہا دگے، ہما وڑی گرے شترے۔ چطور گرے؟ ترا کار نہیں تو بس من ہمراہ بی منجلا ایر کنے سفر کن۔ من نزاناں شے چطور گرے تو۔ باکس را گوں؟ باکس چی کنے؟ ترا بے باکس گوں۔ او من باکس گوں، بلے باکس چون کنے؟ ارے آ چیز ترا کار نہیں ناکس، تو من باکس بس بدے، پیشے چار بیا۔ بلے کون پیشے چی کنے تو؟ انی واجہ ترا آ چیز کار نہیں تو پیشے بیا۔ اشی پیش۔ بیاری باکس دے منا۔ بیٹری گوں منا۔ بے دے پارک نہ کر روک بھی بلے نا۔ بلے شے روک کر تو چی کنے؟ او یا خدا، ترا آ چیز کار نہیں مشی چی کنا؟ داسا من کا بدار چمک پیگا۔ کون من دل جنگے کمبا۔ بچے تو برو، برو، دیم داسا، برو۔ من کجا رواں؟ ہچ راہ تو من ککور کو تو ادا آرتا۔ وہ مطلب آرتا تو ہچ مگو داسا بدار میر نا، یہ بینگ لوٹی پدا باز گپ کا۔ شیا کلام شر گے۔ ای مارا گمکا کمبا، ای ملکا مارا باگی کنانی شیا کلام بگی۔ ہچ تو باگی نہ بے سودم نہ بی ترا۔ ہیرا بینگ لوٹی تا ترسی تی۔ ہنچی ترسی پر ملا پدا ہزار مردم کشتے، قبرستان ملا پدا آباد کتا۔ بیا گم بی، داسا بیار گم، بچہ بینگ مرچی باس۔ مکان بچہ کون؟ ہر کہ مکان مکس کن گالی تو چو ماندار شوم۔ ارے بول ناگری تو چونے۔ ما نشتا بینگا آس چشی گوت دے آس۔ مکس کن گالی تو ہیچ مکو بینگ رو۔ اچھی بولگی۔ بول ناگری تو کار نہیں۔ مکان شوم۔ او باس کر میں۔ کتاب جالا تھا تو مات گم دانا۔ تہ کلام بگی۔ پونگے؟ مارک پونگے، چار کتاب، ماس تو مان داشت۔ ما چہ مان دا، بن نارا چہ کنا۔ تو کلام بگی۔ یڑا واب پونگے شتگے ماچیا۔ واب پونگے۔ پیشا جامبور کنے بچ تو کا پترے ماچ بن لگی۔ ما قسم ما زور بون نہ دا تو برو من مانچلا بیار نا۔ واجہ بینا گرو کے ترا شش پوشا تیرا۔ پشوم برو من مانچل کو بیار۔ ارے وہ تو مانچل کو بیار، برو بیار۔ انگو چی یے شرے؟ او بلائیں دوتکائی چستے انگو۔ منی حیالا ہی منی مچے بنے۔ یہ شر کیا مان داشت؟ کلام شر کے۔ شمدل ناگا کے ماش بولتا۔ اما مول پدا صحیح بی کہ ماج مان تو مان داشتا منی تی حیران ہے۔ بچا شما کئے؟ حضور! مول پدا جین تی۔ او سوتی پیر کو ناقصت کا بدار۔ ارے پیر کو ناقصت کا بیر تو من مانجلا داسا زیر بیا لوگا۔ مارا کوش۔ ادارے شما پادا، شما مٹ ما داشتا، اوشتا۔ کمبخت چار کتاب راج تو ہم پوچھ گئی۔ ادارے شما پادا۔ شما پلات دے دات نے، شما شرم نہ کا بے شرما۔ قربان روڈ شت کپل۔ روڈ، روڈ، سوچ تو مانجا ہو۔ مانجا کے کلام برا۔ اے چچا، شمارا ما شر زانا۔ یکے ہمیں کنڈ بروانے تارکے، یکے زرد سرگیں جاسمے۔ او منی شوقیں مچ من داتگے، ہمیں بینگ والا مچ پدا۔ برو جانانی والے۔ او منی نازاکیں مچ شاں بوندا تاتکا شتا۔ او کنڈ بروان، ترا اڑے اللہ چوست بکن تو ہمیں مچ دی، دگہ شما نئی۔ ما ہر جاگہ بروے، ما شمارا درگیجاں۔ جو شمارا ما نئیلاں۔ بچہ بوش منا بارے، منا بارے گو۔ ارے منا بارے گو شوما چار کتاب۔ بیا نا، بیا داگی۔ آئی پروش گونے بیا۔ ارے پریشان مبی۔ آئی ما شہر زنہ ہیچ راہ نتی دومبا نئے، بیا منا چست کہ۔ پکا نئے تے کون؟ اے نا پریشان مبی نئے بیا۔ مرتا پاد نبی۔ امبا بلکہ تو تیری گپتا گو۔ قسم ہے۔ تو پادا چے نکنے؟ او نظر مصری نبی۔ پادا بوش۔ ترا کلام بگی۔ ما زان تو مارا گم کنے۔ تو بچے من تیر میرا نہ لگتا۔ انا۔ منا بچا باری۔ تو تئی پاش کلا تو ٹونگ ٹونگ۔ حیران شوم ماگرے پہ جوڑی گداگرے وے گود اللہ دا شر پروش تیرا تی جند لگتا۔ منا گام گدانی نہیں۔ ہاں۔ منا گامی دوئے پادانی گے۔ پادا تی ہیچ نہیں نہ لگتگی تیرا۔ گندا منی پاد چوپ بیتے نا۔ شمنی دوئے پاد درست کتا تیرا۔ اے نہ، اڑے تیر نہ لگتا۔ من اورا بیانا گنا لوٹا۔ تو کم من مانجل داس نہ یار تانگو۔ کلام ترا وتی منجلا برا۔ اما میں منجل میں یاد کا لوگا۔ اچھا، تیری آواز کو۔ کون تو شر حالاں چنڈ، ما اشکتا ناکو شمے جنگ رندا ایں۔ مصدق بول، تئی ناکو کما ناسرپدی۔ یکے اگہ پل پشتی گوزیتے، تو پہ اینگو میک کتا مردم جنگ واسطہ۔ ما ودی کاری نکتا، ما غریبی مردمی، اشیا سرپد کرے ما بزگاں۔ اے گپ وا درستی راستاں۔ بلے ما اشکتہ شما منی ناکو مچے مان داشتہ۔ جی، پکا شمارا کشی۔ سجیں بازار پوریں کرامی۔ مصدق، مچ پہ زانت ما مان نداشتہ۔ یاد سیب تا چہ ہلائے نیمگا اتکا، بلے تئی ناکو مارا کشت، گونے تی تپنگ روت کہ مئے لوگ دپا شے سرپد کنے۔ شریں کنٹ، تو منا ہمے گپا بوئے، کجا مچ بیتہ شما مان داشتہ کہ ناکو سک جذباتی ایں؟ مصدق ہمے ماچ نہ بینگے سریتی، ماشتے میں بینگ گرگا۔ ہمے ماچ کہ بینگے سرنت، کنٹ کجا شو؟ سلام علیکم۔ وعلیکم السلام۔ ہاں بچہ، کجا روگا ہے؟ تو چوٹ چوٹ پر چوٹ ہوئے مچی ہے۔ آ اسپتال ءَ روگا آں، دوشگینے منا گپتا رگی ءَ منا سک بے وار کتا، منا موشتا ایں۔ تو بوشتی کجا روئے بوش؟ اور تو چون کرے منا داشتا، من بل من رواں اسپتال ءَ نہ اے۔ تو اسپتال ءَ چی گنے ترا چون اے؟ بو من ترا چارا۔ تو یہ جاگے گرتا؟ ہو۔ گڑا چی علاج من وت کناں، ہزار رچے رو ڈاکٹر دے بیسوت، جانتے سچنے لوٹ چے کم دے دورے دا۔ تو زنا کجا حکیمی وانتا کہ تو منی علاج کنے؟ بل من رواں ڈاکٹر سچنی جنا۔ ارے بیسوت، انی رے 1000 کلدار دے ڈاکٹر سیچنے جنے شپا پدا سیٹ کو جنے اے درد کے۔ ما تی علاج کنا شتریں بلوچی ٹک ٹاکی کنا۔ بچا کون؟ تو پکا علاج زانے؟ چون ہے تو منا گرک کنے کلے؟ ہاو، یہ ملک وجہ زانتکاراں قدر نیے۔ ہمیں ہزار روئے ڈاکٹر دے منی دے زنا میرے۔ ما وتی سرین علاج کنا، اگا متی علاج نکو، بیا تپریزی من سرین دو کپ کن دور دے، دیگه چی لوٹے تو؟ بچا کون، اگا تو منی علاج نکو، من ٹال بریں تپرے کاراں گوں، من تی سرینا چار کپ کناں، گڑا رندا تو زانے۔ منی واجہ چوک، چار کاپی مکن، تو کہ 16 کاپی کن۔ بلے تو چوکا 10,000 کلدار بیار گوں، یا کلنڈ کے موٹر سائیکل کے بیار گوں۔ من ترا دیر روگی، یہ دوائی کشکر جنگلا نرساں منی واجہ۔ پو کن، 10,000 کلدار سک باز نہ؟ اے نہ منی واجہ، 10,000 کلدار چی انی؟ تو انی روگے ڈاکٹر، 1,000 کلدار ترا پیس گری، 5,000 دوائی ترا لیکیت دا۔ پدا اے دوائیاں بوار، ساعت کے رند پدا ترا درد گری، باندا پدا برو زری بدے۔ ما ترا انچیں دوائی دیاں، تئی درد انڈالا چی درکے، شتے نہ بیسوت۔ اڑے کون کمو کمتر بی؟ شما سکے ناسرپدے۔ شر مشکل ہے تو باز پریات کنے، 9,000 من بدے، 1,000 کی تی سرا مسوت کا۔ شر من 9,000 کلدار وام بدل کناں تر دیاں۔ ہاں۔ من سرینا شتے نہ ہاں، بلے من سائیکل اش تو چلائنا، تو کورو نہ ہے من گندگا ہے۔ ہچ پریشان مبی، سائیکل برم وت زانا، وعدہ من صدقے بیتا۔ بس شر سائیکل کلنڈ کوئی من چاراں وڑی کناں۔ گڑا برے کجے؟ برے۔ برے۔ اے جاہ سو نہ روگے، بلے جند انت۔ او مولا، اے بل منا چہ تیر جنگے۔ منا کو۔ اوست خودی بس۔ بدار پادا تو۔ اللہ رحم، اللہ رحم۔ بیٹا، شر بیٹا، گھبرا برو کہ مترا یلہ نہ دیا۔ کنڈا بکن۔ تئی مات کنڈا والا سد منا چا کشے؟ ما وا میدہ مریضاں۔ کجا روئے تو؟ اینچو تیر کہ ما اشیا جتا، ضروری یک تیری وا گپتا۔ ما اشیا نیلا چون؟ بچہ، کونی ربڑی تی گوٹی، اشیا تو چون کنے؟ ای ربڑ ما ہمیں آترا زورتا جنگلا دریچکی شاتلی کرگوشکی جنے۔ گڑا نیک باسا تو نام بگپتی من پروشی آرتگا گوں۔ پروشا من چی کناں؟ پروش چلانا من نزاناں، یہ تو بسا من پت پیرکی میراث منا رستا۔ ہاں، کو چی تو اوشتاتے؟ بس کن، بس کن، ہچ مگوش، ہچ مگوش۔ بچہ تو چی کنے تو؟ تو بس کن، سو دمبی نا، شکاری ما دیتا۔ تو دیر شکار در گپتا، یہ مردمان لوگا۔ اڑے وقت کے مردمان گوشتا دست شکارا میل روگا، تو ہچ مگو، سائیکلا چا۔ جنگلا مرچی جنگل بندگی ہے نا۔ یہ سو۔ اگہ مرتم و ترا نہ جا۔ واجل برو بچاری تو کیا چا؟ شیا وتی دیم سیاہ کو۔ بیا لابڑا دار رویں بیا وادے۔ ما سوتکا تی ربا نیک بسر من ترا کو بری جنگلا مرگ موچی تو مرگ کتا کہ من ای لوگا مرگ جنا۔ آئی بال سر تو پروش۔ ما چه بال سر پروش؟ بال بلکہ سیاہ ماریا وارتا حیران۔ چو تو سیاہ ماریا وارتا؟ ٹوپ کا آواز ما ہمدا اشکو۔ تو سوچا گپش دار رویں بیا وادے۔ بالو دو مردکواں۔ آئے تو مارا مصیبتیا داؤدا گوانڈو مارا دی۔ باروانی سوار بیتا۔ مولا بارے حال آمدہ زکیں بیگاہ تئی باغ نیمگا مزنیں ٹوپ ٹوپے چیر بیتا، تو مزن مزنیں شاتلے و دریچکے جتا۔ اناں ذاکر جان، ادا دریچک شاتل کجیں؟ دودن را بودگ ہات کہ مچ منی مان داشت، ما ہمشن رندا کپتاں یہ تیر جتاں۔ پو، ملا یہ دوئیں نقص کئے بیتگاں کہ تئی پلا آتکگا یہ مچ مان داشتا، تو اشاں پجا کارے؟ او ما اشاں شر پجا کاراں حیراتاں، یکے تارے کنڈ گو پراہیں پشکا، دومی مس گردنے جاسمے ہمے بیتگاں۔ شر ملا شا مچ تئی چی واسطہ مان داشتا؟ مچا بینگی مان بیتا۔ اے دوئیں ربودگ اتکگاں بینگ گرگا، اشاں منی مچ مان داشتا۔ اشاں ما چو نیلاں، بچہ مردم بینگا گی مچا مان نداریت نا۔ ما اشاں مچ مٹ کناں، ما اشاں چو سر نگوزاں۔ مولا بلکہ یہ ہمیں مچ تو شنہال بما لوٹاریتا، تو ہمیں واسطہ بلکہ جذباتی گئے۔ ہاو، ہاو، ہمیشی جندے، ہمیں واسطہ چو ما دل سوچاں۔ یہ کنڈا ما نیلاں مچ مٹ کنانے، اشی سگندانیاں ما کشاں۔ مولا جان، پہ یکے مچا جذباتی مبی، دگہ مسئلے وسرے ہڑ مکاں۔ تا اوشے ما جذباتی مباں؟ چتو اڑے ما جذباتی مباں؟ مردماں یک ہوشے واسطہ مردم کشتگاں۔ منی پوروے مچ شا بون داتا، ما شا ہنچو کلا۔ ملا، جنگ و جیڑہ پائدہ نی، بنندے فیصلہ بکنے۔ ہلو؟ جی؟ کئے بیتا؟ ایشا کلام بگیشاں۔ ہاں، چی بیتا تو چون جذباتی ہے؟ ملا تو راست شے، یہ تارک کنڈ مالو کشگیں۔ بلکہ ایشی تئی مچ ہوں مان داشت۔ مچا جہدا منی بلک سری پروشتا شیا۔ ہاں، چو تو منا ہنی سوچ دے گاتے کہ مچے واسطہ کنڈا مجاں۔ نی تئی جند چیا چو جذباتی ہے؟ ملا ما چتو جذباتی مباں؟ شہ لوگ توکا منی بلک سر پروشتا۔ یہ کنڈ واقعی حیرات کشگ لوٹی۔ ترا ہچ کارے، ما وت رواں شیا کشاں۔ شی بالکا گاوس برش، بالکا کیا واسطہ کہیر چیرا بنے؟ لوگ نی بالکا واجہ۔ بالکو لوگ شریں جاگے تو بالو در گیجے۔ تو بالکو واجہ تو مورگا۔ تو باسکا، باسکا دریچکی۔ ارے سوچ تو دیگا کے سرا پروشے۔ ارے دریچکی تو ہیچ مگو۔ ارے تو یلا دے رہا۔ تو باسکا دریچکی۔ تو دیگا کے سرا پروشے بس نہیں زکی تو مارا مصیبت پیرے بالکو سر پروش۔ او بالکو سر ما چے پرو ڈوکا لگتا۔ او ڈوک تو سر ایک بار سر کر آمادے تو شیا۔ حیرات، یہ تو چے دور دے؟ من پیر کو یکی نشانی ہے تو چے دور دے؟ شر نشانی ترا پیر کو داتا کرتے تو مارا مصیبتی دور دے۔ تئی پیر ترا چے نشانی چے نہ دا؟ نہ لوٹاں چوشیں، یہ ترا مبارک با۔ چے چیز؟ منا کلام بیا کہ من ترا 9000 کلدار دا۔ آرسی تو بل سر پروش، سائیکلی پاک گپتگا تو یہ ہو پروش۔ یہ کجے جاگا ما مرتتی جڑی بوٹی کجائے رسا؟ رسا دیما تو چے چو اشتاپیں؟ ما باریں جنگلا کدیگ رسیں تو مارا مصیبتیا دور دا۔ ارے ترا ہیچ نہ بیگو چو ٹیسری ہے میں لاپر مرچی شار شار نہیں۔ نی تو کپتگے دام چمگا۔ کجا رہے؟ کولیگا شیوشن کونڈ، ای آسانی تئی دام چمگا نکپی۔ تو چی وشتا جاسمے؟ شی تئی دام نداری، تو چی شے دور جان؟ ما ہچ سرپد نہ، تو چی کتا زنا؟ اے داما مزنیں مزنیں سرما گپتگاں، نہ کہ تئی وڑیں لیمپی۔ گڑا گیرت کنے بگیر لیمپی واجہ۔ واسطہ کجا رہے؟ اے تیرا گے و سک گے۔ تو چے دست چست کتگاں؟ برو ڈونڈا چست کن نا۔ کنڈ جا، منی علاجا کئے کا؟ منی 9000 کلدار پہ پورت شتا۔ واجہ، تئی تیرا کونڈ نگرتا، کونڈ مانگی شکپ۔ بگری بیا۔ بتاچ کونڈ، تتکنے بتاچ، کجا رئے تو؟ واللہ، واللہ ماجا، واللہ ماجا، واللہ ماجا۔ واللہ ماجا۔ ہاں، حدیقہ تک کچکو۔ کونڈ ترا ہمدا آئی، ترا کرامی جنگل مثلا تو ہمدا اتکے۔ او، مولا شیا کشی کہ منا ہوں کوشار نہیں تارے اللہ۔ مولا، مانی تاتک نہ کناں۔ منا پاداں جواب داتا۔ منا مکوش، من بزگاں۔ منا دگہ مال نی۔ منا یاری آپ ستر دیانی، من بزگاں، منا یلو دے۔ بس، چیک نہ متی ہرا۔ منا ہر کار نیستے۔ منا تی جان کار ہستے۔ منی کشگا ترا چی رسی؟ منا چی رسی؟ منی دل سرد بی۔ منا پہ یا ماچیا مکوش، من بزگاں، تو ملا مردی ہے۔ تئی ماچ ما مان نداشتا، ما شومے جاسما مان داشتا۔ ایشیا کلام بگی، چہ وتارا بری کنگے، سجیں کیساں من سرا چنڈگے۔ کونڈ، کیساں من سرا مچنڈ، من بزگاں۔ جاتون ٹپگا پائدو نی، برو وت سپائی پیش کن۔ کونڈا مئے کہ کونڈ ترا بپسینی۔ کونڈ؟ چرے منی میار گناہ چی ایں؟ منا شر چیا تو مولا کرا پسینگا ئے؟ من کدی ماچ مان داشتا کمبا؟ ما خوش نصیبی ہاں کہ من دیندار وت پیدا کا من گرا۔ نصر حجا گیا تو۔ مولا، لیٹ دے، لیٹ دے، گپ مکن۔ ارے بس کر تو۔ بینگو۔ مولا، منا وعدے تی ماچ ہمشیا بون داتا۔ شے میل گپ شی زبان دراجے، انی کیسا منی گردنا دا۔ ایک کلامے بگی کو سلیں بروانا۔ مولا منی میار نہیں۔ میار درو کونڈے گا۔ من 10,000 کلدار داتا۔ من میدہ مریض مشتا من بینگی گردے۔ من برتگی تئی پالا۔ تئی ماچ ہمشیا سوتکا، من نہ سوتکا۔ مردو آسا بندا ماچ تا پتری بینگا مردو ہنچگی۔ اے شومی۔ چاری مولا، زبان چو تاب دے گے۔ کلام شب کی زبانی نہیں شی۔ منی سرا گار کا میلی گپا ڈمبری نی سوچی۔ ارے بس کر تو، اگا کتا شما دوئیں نا کتا۔ بیا نا نزدیک کش گورا بنے۔ بیا۔ جا سمجھا، یہ منا ترا دوئینا ور کشی یا مچ دو جان چیا برو، تو چوکا الزام وت گردنا کا تئی چوکا لاپ دو منی سرے۔ قربان من چوک ہلکلیل چاول وراں، ہلکلیل چاول توک نہ گپت کنے۔ منی پرایا مچا پشکے، ما تی چوکا قسم ہلکلیل چاول دے، منا مکشے من بازگاں۔ تو قربانی بدے شترے۔ ما چے قربانی بدے؟ تو سجے مردم کراک دل کتگاں۔ من برواں، مردماں وش نہ بی بے مننگی۔ گڑا بلی منا ترا دوئینا ور کشی یوکا منا وش نہ بی قبرستان وجہ۔ یہ وڑا مکا تارے۔ مولا کشے دوئینا کش۔ شمارا دوئینا ما چشیں آسانی موتا نکشاں، انچو کہ شما منی مچ مان داشتا، ما شمارا مچ توکا مان دارا دوئینا۔ پدا۔ پدا۔ مولا۔ پدا۔ ابھی یکا کش۔ پیسر بی۔ پیسر بی۔ چہ پیسر بی۔ ارا چہ شو، اگہ الزام تو وت گردن اپتے تئی چوکاں لاپے و وارتگا۔ شوم ترا واش شدا کشت۔ او، منا تو لاپ دے گا ہے۔ تو چوکاں جوجا ٹیلیفون کا بل میں مسئلہ حل کنتے۔ تو جوج بار نہ چے بے، منی تی ہارڈ ریزا۔ برے دگہ یکے شواز کا۔ بس کرے شوار افشا۔ برے نہ سیدھا۔ تچک کوشا نکلے۔ یلا سیدھا برے نے۔ اللہ مارا معاف کو، بزگی۔ برے، برے، برے۔ یلا۔ اللہ معاف کر۔ برے، برے، معاف کو۔ مولا۔ مولا، تئی ماچ پہ ذات ما نسوت کا، تو چیا مارا چو عذاب کتا؟ تئی پادا کپا مارا معاف کن بزگی مولا جا۔ کجا شو؟ گوں پرائیں پشکا شولے پلے ما ہوں چارتا، ما زانتا تو ہمے ٹگیاں کنے۔ مرگا و شما مرے۔ نی شما وت بگوشے، تیرا شمے پیشانیگا بجنا یا شمے دلائی بجنا یا کمو چیرترا۔ بچا، مزنیں مزنیں شہراں توکا گوانڈکے گوانڈکے حادثہ بی، سینوریٹا۔ گوڑ ترا بازیں ہونگے یادیں۔ بند کن وتی پلمی ڈائیلاکاں۔ شریں منا ہمے بگو، شما مچ چیا مان داشتا؟ واجہ منا ہچ میار نی۔ میار ہمے چار کتاب ئیگاں۔ تو مچ جستگ نہ شما بکن۔ حیرات نقص، ما وتی کوڈک دپا واب نیتا، تو نیاد منا پاد نکو، منا بینا گردے، نی الزام منی گردنا دے۔ واجہ من ترا زر داتا، پے داتا، پے۔ ما ترا نگوشتا برو مالوک مچا ماندار۔ تو پرچے الزام منی سرا جنے؟ تو مان داشتا یا اشیا مان داشتا؟ مرگا و شمارا دوئینا مرگی گے۔ بارے کلمہ شہادتا۔ مولا ما بازیں مر مجا۔ اے دوئیں ملا ءِ دستا کپتگاں۔ ملا بوش، ملا! چی یک منٹے؟ تو منی گپا گوش دار، گپا۔ گپا گوش دار، گپا۔ ہمے گو طرف دا۔ گپا گوش دار۔ چی گپا وتی گوش بداراں؟ اے مردم منی دیندار وشا یلو نکنا چون؟ شہر مصدق جان تو اتکے، مارا بچ ما بازگے ناسرپد کرا۔ تو ناکو تپنگا جانا کا مارا شدتے گٹ دے۔ شر تو منا بگو تی کجام مچ مان داشتا شاں؟ اشاں منی ہما شتریں مچ بنداتا کہ ہما ایران ما لوٹائینتا، اے حیراتاں۔ تو ہمے مچ چوشے کہ بینگی مانی بیتا؟ آ، ہمشی۔ اے شر کتا مانے داشتا۔ چیشے تو؟ شر کتا مان داشتا؟ بلگلین گوک تو زانے چیا مرتا؟ زاری نہ وارتا، ماریا وارتا، مار ہمے مچ توکا بیتا۔ چی گوشے تو؟ منی مچ تہا سیاہ ماری بیتا؟ دروگ بندے تو۔ من دروگ نہ بنداں، یا رندے نہ دو رندا من چماں وت دیتا، مار ہمے مچا پترتا، من جنگ کوشش کتا، جنگ نہ بیتا۔ شگرے اشاں مچ مان داشتا، اشاں مان مداشتیں، یا ترے وارتگتے یا دگہ چکے۔ پکا مچ توکا مارے مان بیتا؟ آؤ ناکو جان، مچا مارے مان بیتا، من تئی رندا بیتگاں کہ ترا حال بدیاں۔ من زاناں اے تارک کار زوالے، بلے برے برے گوشاں کہ ہرابیں کار پد پد شری ءَ کئے۔ شریں ناکو، اشاں مچ مان داشتہ، اشاں کہ مان مداشتیں، باندا ترا مستریں نقصانے رستگ۔ منی وا حیریں، بلے اے شوما ذاکر بلک سر پروشتا، ذاکرا بلو زرتا شتا تربتا۔ ہاں، ایشیں ذاکرے۔ ہلو، ہاں۔ چیشے؟ ہاں، شریں۔ آؤ، پکا؟ ہاں، شریں، شریں، شر، شر۔ ہاں، ناکو ذاکرا؟ آؤ۔ ذاکرا چی گوشت؟ ذاکر بلک چمے کور بیتا۔ ادا نسے بند بیتا۔ اے مردما کہ ڈوک جتا، اے ڈوک ہمے نسا لگتا، اے نس پچ بیتا اور بلک چم ہوں شر بیتا۔ ذاکر گوشی، ما اے معاف کتگاں۔ ناکو جان، من ترا پیسرا گوشت، کار ہرابی ءَ چی پد پدا شری ءَ ہوں کئے۔ تئی مچ مار مو، ءُ ذاکر بلک چم شر بی، نی اے دوئیں بزگاں شا یلو دے۔ مولا جان، مصدق راست گوشی، یکے چکر مارا یلو دے، ما پہ زانت تئی مچ بون نداتا، ما چدا بعد تئی پل نزدیکا نیائیں، مئے وعدے۔ راست گوشی کن، یکے چکر مارا معاف کن، مصدق بگوشی۔ اے چکر ءَ شمارا ما معاف کتا۔ دگہ پر شما کار زوالی کت، گڑا شمارا معافی نیست۔ ناکو یلسے کنا؟ ہاں، یلسے کن بزگاں۔ برو۔ اے چکر ما معاف کتگاں۔ بیچارے دگہ پرے نہ کنے۔ معافی ہچ گنجائش نہیں گڑا۔ ہاں۔ ایک پر ما تئی ہمراہ نہ با۔ ارے مطلب بینا گران دے۔ کلام دات مت بینا۔ اے پریشان مبی۔ ارے منی زراں بدے، 3000 کلدار۔ 3000 بگا میں۔ ہاں، 3000 تو نہ دیے تو۔